لیکن ہݨ توں منیج ڳئے، فکلوا مما رزقکم اللہ حلالا طیبا۔ ہݨ حلال کھاون، ہݨ حرام نہ کھاون۔ واشکروا نعمت اللہ، اللہ دے نعمتاں دا شکر وی ادا کرو۔ اڄ پتہ لڳ ڳیا مکے والیو، نعمتاں ورتیندے ہاوے حلال، او کیندا موا کتے کھادے وے، او کیندا موا۔ اڄ تہاکوں پتہ لڳ ڳیا۔ محمد کریم دا صدقہ ہے، تہاکوں نعمتاں معلوم تھیندے۔ مسلمانو، اڄ آپاں جتی نعمتاں ورتیندے پئے ہیں، نہ کاروبار دا صدقہ، نہ مال اولاد دا صدقہ، نہ مال اولاد دا صدقہ، نہ کاروبار دا صدقہ۔ اساں تاں رزق کھاندے ہیں خدا دے یار صدقہ۔ کیوں حضور دی تعریفاں کریندن علماء؟ جیڑھا منبر تے آوے، حضور دی تعریف ہے، حضور دی تعریف ہے۔ آکھو، جیندا صدقہ کھاندے ہیں، ہوندے گیت۔ واشکروا نعمت اللہ، اللہ دیاں نعمتاں دا شکر ادا کرو۔ ہر عالم حضور دی تعریف کریندے، آکھو، ہوں نعمت دا شکر کرو۔ ان کنتم ایاہ تعبدون۔ کیا بات ہے۔ مسلمانو، حضرت ابراہیم علیہ السلام ہک دفعہ حضرت اسماعیل علیہ السلام کوں پیار ٻیٹھے کرن، بوسہ ݙتے نے۔ فرشتیاں آکھیا، مولا، دوست تیݙا ہووے پیار ٻال نال۔ حبان لا یجتمعان فی قلب واحد، ہک دل وچ ݙو محبتاں کیوں جمع تھی ڳئن؟ اللہ نے فرمایا، اے محبت دا میݙے نال ہے، دوست میݙا ہے۔ اولاد نال شفقت ہر کہیں کوں ہوندی ہے۔ اولاد جگر دا ٹکڑا ہے، او اوندا حق ہے، اوندے نال پیار کریندا ٻیٹھے، اعتراض نہ کرو، خلیل میݙا ہے۔ فرشتیاں آکھیا، مولا، اپݨے خلیل دی وٹب کریندا پئے، جو میݙا دوست جو تھیا، چمیندا ٻیٹھے پتر کوں، پیشانی، رخسار، دوست تیݙا ہے۔ اللہ جی فرمایا، چھڑا چمیندا نہیں ٻیٹھا، میݙا ایݙا سچا دوست ہے جو میں آکھاں چا ہیکوں کوہے، چمیندا ہی ٻیٹھے، کوہیندا ہی ٻیٹھے۔ کوہے ݙیسی۔ مشاہدہ کراں، منیندے تیݙی ڳالھ سچ ہے۔ نبی فرمایا، ولکن لیطمئن قلبی، علم الیقین ٻیا، عین الیقین ٻیا، حق الیقین دا درجہ ٻیا۔ فرمایا، چلو تجربہ کرا ݙینا۔ حکم آ ڳئے، قربانی ݙے، 100 اٹھ کٹھے نے، چل ڳئی خیرات۔ بڑا چل لنگر چلیا، لیکن رات دا ول خواب وچ آرڈر آ ڳیا، پیاری چیز ݙیو۔ حضرت ابراہیم علیہ السلام ہک جگہ عرض کیتی، مولا، میرا دل چاہندے جو ساری مخلوق کوں دعوت ݙیواں۔ اللہ جی فرمایا، خلیل، ڳالھ سوہݨی، ارادہ تیݙا نیک ہے، لیکن اے تیݙے وس وچ نہیں، ساری مخلوق کوں رزق ݙیوݨ میں اللہ۔ مولا، توں روزی ݙے تے تیݙا ݙتا رزق تیݙی مخلوق کوں کھواواں، دل آہدے، شوق ہے۔ جیکوں کھاوݨ دی چس ہے، او ٻلیندا ودے کھاوݨ تے، جیکوں کھواوݨ دی چس ہے، او پکڑ پکڑ تے آہدے، او یار، ݙو لقمے کھا تے۔ علماء تہاکوں کئی واری بیان کر چکے ہیں جو حضرت ابراہیم دی سخاوت دا کیا حال ہے، لنگر دا کیا حال ہے۔ اللہ جی فرمایا، ابراہیم، تیݙی نیت ݙاڈھی نیک ہے، سوہݨی ہے، جو توں چاہندیں ہر مخلوق کوں میں دعوت تے پوری دنیا کوں میں اے دعوت ݙیواں، تاں ایویں کر، توں پہاڑ ہے، پتھر چا، میݙا ناں گھن تے پتھر کوں پتھر نال مار، یا مارݨ ہا، پورا پہاڑ نمک بݨ ڳیا۔ فرمایا، ہݨ دعوت، اے نمک والی تیݙی دعوت پوری دنیا۔ بھاڄی اچ نمک نہ پووے، بھاڄی چس نہیں کریندی۔ روٹی بغیر نمک والی خود مری آہدے نا، لوݨی ہے بیمار واسطے، اے کیا ہے؟ روٹی بغیر نمک تے چس نہیں کریندی۔ ہݨ قدرتی اتفاق ہے، اساکوں بدنام تساں کیتی ودے وے جو حلوہ کھاندن۔ تساں کیتی ودے وے، اساں بدنام ای، اللہ دی قسم، اے ہݨ تھالاں دے تھال جو پن سون حلوے دے۔ ساکوں کھویندے کھڑے۔ ایمان کوں شاباش وے۔ تھالاں دے تھال چٹ کریندے، گلہ ساݙا ہے، حلوہ اے کھاندن۔ ہاں، پکے مومن دا کݙاں منہ نال ہی نہیں لایا۔ کمال دی ڳالھ ہے۔ لیکن حقیقت ہے، لکھ مٹھا کھاؤ، چس نہیں آندی جے تئیں کوئی چرہاری شے۔ نمکین چیز جے تئیں نہ آوے۔ اور میں تاں ہک دی وجہ اے وی پڑھی ہے، علماء کنوں سݨی، بزرگاں کنوں، علماء ٻیٹھن تے میݙے نبی سئیں دی ہک حدیث ہے، حضور فرمائے، انا ملیح۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میں نمکین ہاں۔ حضور نے فرمایا، کیا بات ہے۔ جݙݨ دا حضور نے فرمایا، انا ملیح، کہیں روایت وچ املح، لفظ مختلف ہن، یعنی آپ کوں ملیح سݙے نے، آپ کوں ہوں ݙینہہ دی نمکین شے دی چس ہی وکھری ہے۔ او حدیث اوں وچ آندے نا، اوں حدیث پاک وچ علماء ٻیٹھن، واخی یوسف اصبح، بھئی یوسف دا حسن صبیح ہے، میݙا حسن ملیح ہے۔ جݙݨ آپ ملاحت دی نسبت اپݨی طرف کیتی نے، ہݨ ہر شے نمکین اڳوں محبوب بݨی۔ ماہ رمضان وچ پنڈی آئی پئی ہے پکوڑے تے سموسے تے۔ کمال دی ڳالھ ہے، واہ واہ محبوبا تیݙی نسبت توں۔ بھئی رات حکم آ ڳیا، پیاری شے ݙیو، واقعے سݨی ٻیٹھے وے قربانی دے۔ احباب دا حکم آ جو چند جملے توں ہی پڑھ ہی حوالے نال۔ میݙے دوستو، تریجھی رات حکم آئے، ابراہیم پیاری چیز کوہ مولا، پیارا تاں پتر ہے، فرمایا تے منگدے ہی تاں پتر ٻیٹھا۔ اے جملہ آپ اہل علم سمجھ ویندن، میں تہاݙی خاطر پیا ٻولینا، انہاں علماء دی خاطر نہیں، اے تاں سب کجھ ڄاݨدن۔ حضرت ابراہیم علیہ السلام جیڑھے ویلے پتر کوں گھن آئن، کجھ علماء آہدن منیٰ ہا، کجھ علماء فرمیندن منیٰ نہ ہا، بلکہ مروہ پہاڑی ہئی۔ اتھائیں، اے تاں ہݨ شہر ودھ ڳئے تے قربانیاں ٻاہر، آپ مروہ پہاڑی تے گھن آئن۔ بہرحال، اللہ دا قرآن آہدے، حضرت ابراہیم علیہ السلام پچھا، قال یا بنی انی اریٰ فی المنام انی اذبحک فانظر ماذا تریٰ۔ میاں عبدالغفور صاحب بھی فرمیندے پئے ہن، پیر کرم شاہ صاحب دے حوالے نال انہاں دا حوالہ ݙیندے پئے ہن۔ میں بھی ہݨ ضیاء القرآن تفسیر دا پیر کرم شاہ صاحب دے حوالے نال اے جملہ میں ٻولیندا پیا۔ اے پیر صاحب جملہ ٻولے، حضرت ابراہیم علیہ السلام جو فرمائے پتر کوں، ماذا تریٰ، میں خواب وچ ݙٹھم تیکوں ذبح کریندا پیاں، تیݙا ایندے بارے وچ کیا پروگرام ہے؟ توں کیا میݙے ایں خواب کوں توں کیویں ݙیہدیں؟ پیر صاحب فرمیندن، اے مشورہ نہیں نے پچھا جو کیا کروں، نہ۔ پیر صاحب فرمیندن، اللہ دا حکم آ ونڄے، ول مشورہ کرݨ کفر ہے۔ اللہ کہیں شے دا حکم ݙیوے تے بندہ آکھے میں صلاح کریساں، آ کوئی کفر ہے۔ رب حکم فرماوے، ٻانہا اوہو ہے جیڑھا گردن جھکاوے، سر تسلیم خم چا کرے۔ پیر صاحب فرمیندن، اے مشورہ نہ ہا، کیا ہا؟ آہدن، اے حضرت اسماعیل دا امتحان۔ اے بطور امتحان پچھونے۔ کیوں امتحان کیتونے؟ جو میں تاں چھوڑ تے اینکوں تے ایندی ماں کوں چلا ڳیاں فلسطین۔ اے ماں دی زیر تربیت آ، اینکوں ماں کیا سکھائے، کیا پڑھائے؟ علامہ اقبال آہدے، یہ فیضان نظر تھا، یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ سکول تاں کائنا ہن، مولوی دا درس ہی کوئی کائنا ہا۔ تے پتر جو خواب سݨے پیو دا، او مسلمانو، حضوری باغ، حضوری دربار دے وچ حاضر تھیوݨ والے۔ ایں ݙسی آکھیا، ابا تیکوں خواب ہی میݙے کوہݨ دے آندن۔ ایں آکھیا، اڄ دا ٻال ہویا، ابا تیکوں خواب میݙے پرناوݨ دے نہیں آئے تے میݙے کوہݨ دے آئے۔ بھئی 13 سال دی عمر آئی، اڄ 13 سال والے کہیں پرنی کھڑے۔ میݙے پرناوݨ دا خیال ہی نہیں آیا، میݙے مکان محل بݨواوݨ دا خیال ہی نہیں آیا، میݙے کوئی کاروبار کرݨ دا تیکوں خیال ہی میݙے کوہݨ دا ہے۔ پتر کیا جواب ݙیندے؟ قال یا أبت افعل ما تؤمر۔ اے نہیں آہدا ابا جیڑھا خواب ہے، آہدے ما تؤمر، آہدے ابا اے خواب وی ہے، میݙے ذبح واسطے خطاب وی ہے۔ رہ ڳئی میݙی ڳالھ، متاں سوچو ٻال اے، کیا تھیسی؟ ستجدنی إن شاء الله من الصابرين۔ اقبال آہدے پسر خلیل کی سیکھ ادا ہے ذبح ہونے کی آرزو۔ انکار نہیں، کوئی رستہ او نہیں ہے جیندے نال جان بچے، ذبح توں بچاں، بلکہ آہدے ابا، یا أبت افعل ما تؤمر، او جیڑھا امر تھئے ہوندے چ جلدی۔ اقبال آہدے خلیل کی سیکھ ادا ہے ذبح ہونے کی آرزو، چھری رکے تو رکے مگر نہ سرکنے پائے تیرا گلا۔ جا۔ آخری جملہ ٻولیندا پیاں۔ 2 وڄݨ چ راہندے پن، 5-7 منٹ۔ اے برکت والا جملہ ہے۔ ہیں؟ نہ، نہ، مناسب نہیں۔ کیا بات ہے یار۔ میاں صاحب ڳالھ ہے، اہل علم میرے حضرات بیٹھن، علماء۔ بندہ ٻیٹھا تھیا پچھلے سال ہک کعبے چ، حطیم جیلے ٻہو نا، تساں تاں ݙیکھ آئے ٻہہ دے۔ مولانا قاسم سعیدی صاحب قبلہ، ڳالھ اے ہے جو جیلے بندہ کعبے چ ونڄ ٻہے حطیم اچ، او تہاکوں پتہ ہے، تساں سݨی ودے علماء کنوں، جیڑھا بندہ حطیم اچ نماز پڑھے، ایویں آکھے کعبے دے کوٹھے دے اندر نماز پڑھدا۔ بڑی برکت والی جا ہے۔ حطیم اچ ٻہو توں رحمت دا پرنالہ ہی سامݨے کھڑے۔ پچھلے سال اساں اتھاں حطیم دے اندر ٻیٹھے ہوں تے نفلی پڑھ تے رش ݙاڈھا ہوندے نا، ایویں جا اوکھی ملدی ہے، ایویں اڑیے ٻیٹھے، زور واسطے جا بݨائی ٻیٹھے ہیں۔ نال ایویں جیویں حاجی صاحب ٻیٹھے تھیا، اے بندہ ہک دعا ٻیٹھا منگے۔ اور ݙیکھو نا، آکھے، یا اللہ، مینوں بخش ݙے۔ پہلا آکھے، یا اللہ، مینوں بخش ݙے۔ تریجا واری پیا آکھے، یا اللہ، مینوں بخش ݙے، توں چنڳا رہویں گا۔ توں چنڳا رہویں گا۔ اساں ݙٹھا، ݙیکھوں تاں چٹی ݙاڑھی۔ نقشبندی بابا حاضر۔ چٹی ݙاڑھی، چہرے چوں نور، سفید ݙاڑھی۔ بہرحال بزرگ آدمی آ۔ پہلے ارادہ تھیا کوئی ڳالھ کروں، جیلے اوندی شکل ݙٹھوسے، ول ساݙا حق ہی نہ بݨدا اوندے نال کوئی ڳالھ۔ چپ کر ڳیوسے، ٹھیک ہے۔ او جو ٻیٹھا، ہݨ پیا آکھے، یا اللہ، ساݙے ملک دا رواج ہے، کوئی کسے دے بوہے تے چلا جاوے نا، اونوں معاف کر ݙیندے۔ راضی نامے ہو جاندے نے، قتل ہی معاف ہو جاندے نے۔ یا اللہ، میں اوکاڑے توں چلیاں، او ہا اوکاڑے دا۔ میں اوکاڑے توں کراچی آیا، کراچی توں جہاز تے ٻیٹھے جدے آیا، جدے توں مکے آیا، میں عمرہ کیتے، تھک تھک کے میں وی تے تیرے بوہے تے آ ڳیا، مینوں بخش ݙے۔ یا اللہ، جے توں مینوں بخش ݙتا، پھر تے ڳل بݨ ڳئی۔ تے جے توں مینوں نہ بخشا، تے پھر میری ڳل سݨ لے۔ میں پرسوں مدینے شریف جا رہی ہاں، میں مدینے جا کے تیرے محبوب نوں تیری شکایت کر ݙیاں۔ اساں ول چپ، بھئی ہݨ کوں کون کجھ آکھے؟ میں آکھاں گا، یا رسول اللہ، توں کہندا سی میرا رب رحمان ہے، رحیم ہے، غفور ہے، کریم ہے، 100 دے قاتل نوں بخش ݙتا۔ او بدمعاش عورت نے، بد کردار عورت نے کتی نوں پاݨی پلایا، اونوں ہی۔ بخش ݙتا۔ تے عکاشہ دے ایک گناہگار نوں نہیں بخش سکیا۔ کیا بات ہے۔ میݙے سنگتی آکھن، قاری صاحب، ہݨ کیا آہدی شریعت؟ میں کہ چپ کر مہر علی اتھاں، او چپ کر۔ او کوئی او مثل نہ ڈھولݨ دی، او چپ کر مہر علی اتھاں۔ اللہ دے بندیاں دی کیا بات ہے، کیا مقام ہے اللہ دے بندیاں دا۔ حضرت ابراہیم علیہ السلام پتر دا امتحان گھدا۔ میݙے پیارے دوستو، اکھیں تے پٹی ٻنھو، رسے نال ہتھ پیر ٻنھو۔ علماء اے ڳالھ لکھن نا۔ قرآن آہدے، فلما اسلما وتلہ للجبین۔ اے پیشانی، اے متھا زمین دے اتے ہے۔ عبادت جاری رہے تے شہادت جاری رہے۔ حضرت ابراہیم علیہ السلام جیڑھے گردن تے چھری چلائی، قربانی والے ݙینہوار، پرسوں سارے واقعات علماء عین موقع دے اتے سݨویندے ہن۔ آہدن چھری نہ چلی، چھری بھکا ماری نے، پتھر دے اتے ٹکڑے ٹکڑے تھی ڳئے۔ آپ پچھا، چھری کیا ڳالھ ہے؟ جیڑھا نرم گوشت نہیں وی کٹیا، جیڑھا پتھر سخت اوکوں کٹ ݙتے۔ فتکلم السکین بقدرۃ اللہ۔ سکین ٻول پئی، چھری۔ آپے تاں نہ ٻولی، کیندے نال ٻولی؟ بقدرۃ اللہ۔ اللہ دی قدرت نال لوہا ہی ٻولیندے۔ عارف کھڑی شریف حضرت میاں محمد بخش آہدے، فضل تیرے نال لوہا تردا۔ پاݨی جو لوہا سٹو بھلا تردے کو۔ لیکن کشتی چا بݨاؤ، ول لوہے دیاں میخاں لاؤ، بھاویں کشتی دے اندر گاڈر چا رکھو، بھاویں ٹیئر چا رکھو، تاں ول۔ میاں صاحب آہدے، فضل تیرے نال لوہا تردا، او پھٹیاں دے سنگ رل کے، او کتا جنت دے وچ وڑیا، نیکاں دے سنگ رل۔ کتا ہی جنت وچ ڳیا کھڑے، کہیں دا صدقہ، کہیں دے نیڑے لڳدے۔ میرے پیارے دوستو، قربان ونڄاں، میاں صاحب دی کیا بات ہے۔ میاں صاحب دا چلو شعر، میرے دوستاں دا حکم ہے، پڑھ چا پڑھدا پیاں۔ میاں صاحب فرمیندے، سینگیاں نال میں کھیݙݨ ٹر پئی۔ میاں صاحب فرمائے، سینگیاں نال میں کھیݙݨ ٹر پئی تے ٹٹ ڳیاں میریاں ونگاں۔ ماں ہوندی تے پھیر چڑھیندی، باپ توں کیویں منگاں۔ اللہ۔ او مئی ڳئی ہک کھڑی شریف، او صلوات رکھاوݨی ٻال کوں چاہیے، ٻال کوں آکھے، بابا، او سارے جو بزرگ ݙاڑھی والے کھڑے، اوں آکھے، بابا کتھاں ہے؟ اوکوں میاں صاحب دا لفظ بھل ڳیا، میاں صاحب۔ اوں آکھیا، اتھاں مٹھا محمد نہیں رہندا۔ ہا تاں میاں محمد نا، ناں تاں ٹھیک آ، اوکوں ول میاں محمد بھل ڳیا تے مٹھا محمد۔ اوں آکھیا، مٹھا محمد نہیں تھی رہندا۔ تے میاں صاحب آپ کھڑے ہن، میاں محمد بخش صاحب۔ آپ جو کھڑے ہن، آپ جلے مٹھا محمد دا لفظ آیا، آپ کوں وجد آ ڳیا۔ تے آپ فرمایا، او مئی کوں فرمونے، اے محمد، ٹھڳ محمد۔ آپ تاں نہ فرمایا، اے محمد، ٹھڳ محمد، او اے محمد چور، او جس دا دنیا کلمہ پڑھدی، او محمد ہور۔ ہر وی سڄے نے چا۔ اے محمد ٹھڳ محمد، اے محمد چور، او جس دا دنیا کلمہ پڑھدی، او محمد ہور۔ او جس دا دنیا کلمہ پڑھدی، او محمد۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے اللہ اللہ دی ریت ہی میں ہے، عاجزی جی دا ہتھ مکا ݙیندے۔ حضرت سلطان العارفین سلطان باہو آہدے، میں کوجھی اوئے میرا مرشد سوہݨا۔ تے میں کیوں کر اس نوں بھاواں؟ میں کوجھا، میرا مرشد۔ فرمیندے نے، ویڑھے میرے وڑدا نہیں، پئی لکھ وسیلے پاواں۔ ہو ہک کوجھی ݙوجھا دولت نہیں۔ اوئے میں کیویں یار مناواں، او اے ارمان ہمیشہ راہسی وے حضرت باہو۔ روندی نہ مر جاواں۔ فتکلم السکین بقدرۃ اللہ۔ چھری ٻولی ہے کیندی طاقت نال؟ اللہ دا حکم تھئے، چھری ٻول، میݙے محبوب کوں جواب ݙے۔ چھری جواب ݙتے، آہدی وے غریب نوازا، ناراض نہ تھی۔ الخلیل یأمرنی بالقطع مرۃ والجلیل ینہانی 70 مرۃ۔ خلیل ہک واری آہدے کوہ ذبح کر، تے رب 70 واری فرمائے ذبح نہ کر۔ اتھائیں ملا معین کاشفی معارج النبوت والا لکھدے۔ اے ملا معین کاشفی صاحب دی عبارت ہے۔ معارج النبوت والا لکھدے، آہدے حضرت ابراہیم علیہ السلام عرض کیتی، مولا، میکوں حکم ݙتے پیاری چیز کوہ، تے کوہݨ آیاں، چھری کوں حکم ݙتے۔ اے کیا راز ہے؟ ملا معین کاشفی آہدے، اللہ سئیں فرمایا، اے ابراہیم، تیں جیلے گردن پاک اسماعیل تے چھرا چلائے، ساکنانِ عرش و فرش فریاد کیتی نے، مولا، اڄ اسماعیل کُس ڳیا، قیامت تئیں پتر کونی پوسے۔ منت لا چا حضرت اسماعیل کوں چھری تلوں بچا چا۔ حضور دا چاچا حضرت عباس وی اے اشارہ رضی اللہ تعالیٰ عنہ کیتے۔ حضور جیلے ویلے تبوک کنوں واپس آئن، تبوک کنوں جیلے حضور واپس آئن، حضرت عباس اجازت کیتی، میکوں اجازت ہے میں تہاݙی شان وچ قصیدہ پڑھاں؟ میݙے نبی سئیں چاچے کوں فرمانے اجازت ہے۔ حضرت عباس حضور دے چاچے جیڑھا قصیدہ پڑھیا، ہوندے چ لفظ ہن، آہدن، سوہݨا، انت لما ولدت اشرقت الارض واضاءت بنورک الافق۔ جیلے تہاݙا میلاد تھئے، ڄمݨا تھئے، چاچا کھڑا آہدے نبی کوں، انت لما ولدت، جیلے تہاݙا ڄمݨا تھئے، میلاد تھئے، اشرقت الارض، زمین نور علی نور، واضاءت بنورک الافق، چھڑا فرش روشن نہیں تھیا، تیݙے نور نال عرش وی روشن تھئے۔ حضور دا چاچا حضرت عباس ݙوجھا شعر پڑھے نے، وانت فی نار الخلیل مکتتم، کیف یحترق۔ او سئیاں، کئیں ابراہیم کوں نمرود دی بھا وچ بچایا ہا؟ تیݙے نور۔ حضرت اسماعیل کوں چھری تلوں کئیں بچایا ہا؟ ساݙا نبی وی حضرت اسماعیل دی اولاد اچوں ہے۔ آکھو، ہیں لجپال چھری تلوں اسماعیل کوں بچایا۔ ساݙے نبی بچائے۔ یعنی حضرت اسماعیل چھری تلوں بچے دا صدقہ محمد بݨا۔ ایں آکھو چا، ساݙے محمد دا صدقہ بچے۔ واہ واہ لجپالا، کیویں توں رنگ لینا ہے سارے ملک اچ۔ ہک روایت آئی حضرت عباس آلی، اے وی صحیح حق ہے۔ چلو ہݨ ملا معین کاشفی دی ڳالھ ہی منو چا، عاشقاں دی ڳالھ ہی من گھدی۔ او آہدے، حکم آ ڳیا، ساکنان عرش فرش فریاد کیتی ہے، مولا اسماعیل کوں بچا، اسماعیل کوں بچا علیہ السلام۔ پتر کولے پئے ویسن تیݙے دوستاں کوں، تیݙے عاشقاں کوں۔ اللہ فرمائے، منگیا اپݨے دوست کنوں پتر، میں ݙیندا ہی پتر پئے۔ تہاکوں کیا اعتراض ہے جب میرا دوست ݙیندا پئے؟ مولا منت نال عرض، بچا، چھری تلوں بچا، پتر کوں ہݨ مشکل ہے۔ اللہ فرمائے، چلو ہک طریقے نال بچینا، منگیم گھنساں ضرور، نقد نہیں میں گھندا، ادھار چا کرے۔ ملا معین کاشفی آہدے، حکم آ ڳیا، ادھار چا کرینا۔ چلو مولا کر ادھار۔ کیویں؟ یعنی اڄ ابراہیم ہک پتر آئے، ادھار کرینا، نقد اچ پیسے تھوڑے لڳدن، ادھار اچ۔ اڄ ہک گھنساں ول 70۔ ہے کوئی جیڑھا ول اے پتر دی قربانی لیکھے لاوے، 70 میری بارگاہ دے اندر آ تے کہاوے۔ اے ملا معین کاشفی دے لفظ ہن۔ آہدے رسولاں دیاں روحاں چپ، نبیاں دیاں روحاں چپ، غوثاں تے قطباں دیاں روحاں چپ، کائنات دیاں روحاں چپ ہن۔ میݙے پاک رسول امام حسین کوں فرمائے، پتر توں تاں چپ نہ کر۔ ابا ٻول توں۔ رب روحاں وچ اعلان کیتا، کوئی ساݙے نال نبھا سڳدے، گھر وسدے کوں ویران کرے، کوئی جنگلاں ڈیرا۔ نہ پاݨی دی ہک بوند ملے، وچ تریہہ دے وقت نبھا سڳدے۔ ساری کائنات دیاں روحاں چپ ہن، ساݙے پیر حسین دی روح ٻولی۔ مولا عاشق رنگ ݙکھلا سڳدے۔ نہ پاݨی دی ہک بوند ملے، وچ تریہہ دے وقت نبھا سڳدے۔ خود توں مولا وی داد ݙیسیں، اے تسرے نال کہا سڳدے۔ جیکوں دانش زہرا کھیر پلاوے، چڑھ سانگ قرآن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان حسین۔ چلو بھائی، ملا معین کاشفی عشق والے لوکاں دی، فقیراں دی ڳالھ من گھدی۔ حق ہے، آکھو منیٰ وچ، ایہو لفظ منیٰ والا چا ٻولو، آکھو قربانی دی ابتدا ہئی، کربلا وچ ہوں قربانی دی ادھار آ۔ اللہ ایں مدرسے کوں قیامت تائیں آباد رکھے۔ اتھاں قرآن پڑھیندا پئے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، علامہ ظہور احمد قادری صاحب زندہ باد۔ بھائی، چلو، میں اپݨے بھراواں دا حکم منݨ دی خاطر ݙو چار جملے عرض کرینا۔ ٻہوں نازک موضوع ہے شہادت دا، میں ݙر ݙر تے پڑھدا ہیں، وجہ واسطے ٻہوں نازک موضوع ہے۔ قدم قدم دے اتے احتیاط ہے۔ میرے پیارے دوستو، اے مسدس ہے، چھی جملے نہیں دے۔ جی ہاں۔ رب روحاں وچ اعلان کیتا، کوئی ساݙے نال نبھا سڳدے۔ اللہ نال یاری لاوݨ تاں سوکھا ہے، نبھاوݨ اوکھا ہے۔ حضرت منصور حلاج کنوں کہیں پچھا، ہے سئیں، اللہ دا عشق کیڑھے ویلے شروع تھیندا ہے؟ اچھا، فرمانے، 8 ݙینہہ دے بعد آویں، جواب گھن ونڄیں، 8 ݙینہہ دی مہلت ݙے۔ تو کسی کو لفظ تاں سوکھا ہے، اللہ نال عشق کیلے شروع تھیندے، جواب وچ 8 ݙیہاڑے۔ فرمانے، تیݙے واسطے تاں سوکھا ہے، میݙے واسطے اوکھا ہے۔ 8 ݙینہہ دی میں مہلت منگی نہیں، ݙے چا۔ میں آکھیا، چلو ݙینا، ٹائم لکھ۔ اوں ٹائم لکھیا، اے ٹائم، اے فلاݨے۔ اوں آکھیا، جیا، ایہا ݙیہاڑ، ایہو ٹائم، اتھائیں آویں، میں کنوں جواب گھن۔ ٹائم which let نہ کریں۔ اوں آکھیا، لیٹ نہ کریساں۔ ٹائم نال آویں۔ اوں آکھیا، ہی ٹائم تے رہی ٹائم آساں۔ آوے تاں حضرت منصور کوں سولی چڑھا، پتھر مریندی پئی ہے مخلوق۔ آپ چپ ہن، ݙیہدا کھڑے او بندہ ہی آہدے پئے، اے کیا؟ میں تاں آپ کوں کجھ پچھݨا۔ آپ کوں تاں کٹیندے پن، پتھر مریندے پن۔ حضرت شبلی رحمت اللہ تعالی، حضرت ابو بکر شبلی آئے، انہاں پتھر تاں نہ ماریا، گلاب دا پھل کہیں ݙتا سنگھݨ واسطے، ہتھ اچ چئی ودن، سنگھدے ودن۔ لوکاں آکھیا سارے مر ڳئے، تساں ہی مارو۔ آپ گلاب دا پھل ماریو نے، پھل دا آوݨ ہا، حضرت منصور دی دھاڑ نکل۔ حضور پتھر لڳے، نیوے رنے، پھل لڳے، رو پئے وے۔ فرمونے، او ٻئے جیڑھے ہن، ٻئے اندھے ہن، ایں پھل جئیں مارے دید آلا۔ من از بیگانگان ہرگز نہ نالم، کہ با من ہر چه کرد این آشنا کرد۔ پھاسی چڑھاوݨ پئے، فرمائے، کھڑو، کھڑو، پھاسی پچھے چڑھائے۔ ہک بندہ آیا کھڑا، اسی کوں سݙ مارو، اونکوں میں سوال دا جواب ݙیوݨا۔ او آ ڳئی، سݙ مارو۔ انہاں آکھیا، کیڑھا بندہ ہے؟ جئیں سوال کیتا حضرت کنوں، جواب واسطے آوے، اڳاں تھی آوے۔ اوں ہتھ کھڑا کیتا، میں ہم۔ آؤ، آ ڳیا، پچھ۔ واقع حضرت، میں پچھا جو عشق کیڑھے ویلے شروع تھیندے اللہ دا؟ فرمونے، تیݙے جواب دی انتظار وچ رکیا کھڑاں، اڄ شروع تھیندا پئے۔ عشق بازار وکاندا کائنی، بخت ݙسا تے آندا کائنی، سب کجھ یار نیاز اچ ملدے، ناز خدا کوں۔ مسلمانو، ہک جملہ ٻولیندا پیاں، میݙے مضمون نال تعلق ہے۔ حضرت ابراہیم دی قربانی، او میں مسدس ول پڑھدا۔ حضرت ابراہیم علیہ السلام سچا عاشق، اللہ آپ کوں عاشق بݨاوے تے سچا بݨاوے۔ ایسے ہی کون ہوندے عاشق؟ حضرت فرید الدین عطار آہدے، عاشقاں را شش نشانند اے پسر۔ عاشق دیاں چھی نشانیاں نے۔ آہ سرد و، ہک تاں ٹھڈے ساہ کڈھیسی۔ رنگ زرد و، چشم تر، نیر وہسن۔ گر ترا پرسند سه دیگر کدام، کم خور و کم گفتن و خفتن حرام۔ ترے ٻیاں نشانیاں اے ہن، ٻلیسی تھوڑا، کھاسی تھوڑا، تے لوگ رات تک گراڑے مریسن، او الا اللہ دے نعرے۔ اے عاشقاں دی نشانی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام پتر کوہݨ واسطے پیش کیتے۔ مسلمانو، حضرت ابراہیم علیہ السلام پتر کوں تیل سرمہ لا تے آئے۔ او دعوت واسطے جو آئے نا، آکھو بی بی ہاجرہ، پتر کوں دھوا نوا تے، تیل سرمہ لا تے ݙتے۔ حسین جݙݨ پتر پیش کیتن، گھوٹ بݨا۔ یعنی آکھو حضرت اسماعیل جݙݨ پتر ݙتے، حضرت ابراہیم حضرت اسماعیل جیہاں شہزادہ ݙتے، زمین دے اتے لٹا کے ݙتے۔ نواب کربلا حسین موج اچ آئے، پتر ہتھاں دے، ہتھاں دے چا تے ݙیوݨ دا ہی ہک انداز ہے، زمین تے لٹا تے ݙیوݨ دا ہی ہک انداز ہے۔ اوندے جگر اپݨی جا، ایندے جگر۔ ہک روایت اے ہے نا جو 13 سال عمر ہے حضرت اسماعیل دی۔ چلو ہی کوئی قبول چا کرو۔ انہاں ڳالھیں دے وچ اختلاف نہیں ہوندا مناسب۔ اگر کوئی آکھے 16 سال ہئی، 17 سال ہئی، اپݨی جا 13 سال عمر ہئی۔ حضرت ابراہیم علیہ السلام لٹا کے ݙتے، ݙاڈھی سوہݨی قربانی ݙتی ہے۔ پر میرے پیارے دوستو، اللہ دمبے کوں کوہا چھوڑیا، جناب اسماعیل کوں۔ تے جݙݨ حسین 18 سال دا پتر علی اکبر ݙتے، پنج تن پاک دی کلہم برکت، تھئی بر دے وچ تقسیم۔ ایں رت بھری دھرتی دنیا کوں ݙتی عبرت دی تعلیم۔ جݙاں خون آلودہ اکبر کوں ݙٹھا، سݙ آکھیا ابراہیم، حسین رضا دا مالک ہے، اساں کر ڳئے ہیں تسلیم۔ اوئے شبیر، حسین اکبر دی لاش چا تے ہے منہ مدینے دو کر تے ٻولیا، آہدے کریم نانا، ایں تیݙی امت، ایں تیݙی تصویر کوں ہے رویا۔ میں سانگ سینے وچوں کڈھی ہے، ایں ہتھ نی چولیا، میں لب نی چولیا۔ خدا کوں آکھو تھی راضی پووے، میں دین تیݙے توں پتر۔ تے سݙو ݙاݙے خلیل سئیں کوں، تے پچھو فدیہ قبول تھی ڳئے۔ میں ٹھیک ݙتے ذبیح دا بدلہ، خدا دا قرضہ وصول۔ وفدیناہ بذبح عظیم۔ بعض علماء فرمائے، دمبا اسماعیل کنوں عظیم نہ ہا، رسول دا کنبہ عظیم۔ اے فرمائے۔ میرے پیارے دوستو، میں بکھر ڳیوم تے ہک عاشق اے لفظ پڑھیا، میکوں ݙاڈھا پسند آیا ہوندا لفظ۔ ہک شاعر ہا، اوں بکھر دے وچ اے لفظ پڑھیا، میکوں بھا ڳیا دل کوں۔ کیڑھا لفظ ہے؟ او سٹیج تے آکھیا، قاری صاحب، انہاں کوں ہٹکو۔ کئی کئی لوگ آہدن چا جو حضرت امام علی اکبر جو ہا، یوسف ثانی ہا، چونکہ ہم شکل مصطفیٰ دا جو ہا۔ آہدن حضرت امام علی اکبر یوسف ثانی ہا، ترجمہ ہے جو ݙوجھا یوسف، حسن اچ ݙوجھا یوسف ہا، لیکن اوں لفظ ٻولیا، اوں آکھیا، یوسف نال مثال اکبر دی چا ݙیندن کئی انسان۔ یوسف آیت ہک حسن دی ہا، علی اکبر کل قرآن۔ قرآن دیاں 6666 آیتاں ہن۔ آکھے یوسف نبی حسن دی ہک آیت ہا، تے حضرت امام سیدنا علی اکبر جیڑھا ہم شکل رسول کریم دا ہا، اے تاں ثابت قرآن۔ یوسف نال مثال اکبر دی چا ݙیندن کئی انسان۔ یوسف ہک آیت حسن دی ہا، علی اکبر کل قرآن۔ آہدے جݙاں چھکݨ لڳا پھل برچھی دا، تھئے کل مرسل حیران۔ جیندے پیو کوں ملک الموت آکھے، تیݙے پتر دا ٻہوں ارمان۔ وآخر دعوانا۔ ہاں، آہدا پیاں مگر جے میݙا چیتا رلائے وچ آ۔ او میاں، بابا، اے ڳالھ ہے، اے مدرسہ ہے، اتھاں قرآن مجید طالب علم پڑھدن، اے درس آباد ہے، ولی دی کچہری ہے، ولی دا آستان ہے۔ تہاݙے علم وچ تعارف کراوݨ دی ضرورت میکوں کائنی، قدیمی اتھاں درس پڑھیندا پئے۔ قربانی دا موقع خدا تہاکوں ݙتے، اللہ جنہاں کوں قربانی کرݨ دی توفیق ݙتی، اے ہوندا کرم ہے۔ کئی اوہی ہوسن جیڑھے پرسوں ہتھ چا تے ٹھوٹھا چا تے پندے ودے ہوسن۔ اللہ تہاکوں قربانی ݙیوݨ جوڳی طاقت ݙتی ہے، تاں تہاݙی خدمت وچ میں عرض پیا کرنا، نہایت منت دے نال مسلک دے درد رکھݨ والے لوگ ٻیٹھے وے، قربانی دیاں کھلاں ہیں درس وچ تہاݙا حق ہے، ایہو مدرسہ ذوی القربیٰ۔ جیڑھے پرے دے لوگ ٻیٹھن، انہاں دے قریب جیڑھا مدرسہ اپݨی جماعت دا یا رسول اللہ آکھݨ والا ہے، اوہو حقدار۔ ساݙیاں کھلاں غیر نہ لہا ونڄے۔ سیاݨے بݨے کرو، ساکوں چکر ٻئے لوگ ݙے ویندن۔ اڄݨ عید دا قربانی والا چند ݙٹھے، 2 تاریخ کوں میݙے کول بندہ ہے، جیڑھے مولوی آہدے، میکوں رسید کٹ تے ݙے ڳئے، میں کہ چا وا، رسید چا وے تاں او گونے۔ حضور دا ناں گھنوں تاں ایویں ݙیدھن ساکوں جیویں ݙبھی ہوئی منجھ لوہار کوں ݙیدھی۔ جنہاں کوں ساݙے نبی دا ناں ہی نہ بھاوے۔ حضرت امام حسین دا اساں دا ذکر پڑھدے ہیں نا، انہاں کنوں کوئی سݨیے وے؟ ݙسو سئیں، مسلمانو، قربانی دیاں کھلاں ہیں درس اچ ݙیسو، ول تہاݙے دوست اڳاں جیڑھے ہن اڄ نہیں آئے اتھاں، تہاݙا حق بݨدے، اے تہاکوں منت نال میں اپیل کرینا، انہاں کوں آکھیسو۔ یار، وعظ تے ڳیا سے، مولوی صاحب منت نال آکھیا، ہیں درس اچ کھلاں ݙیوائے، یار، تساں ایݙے ݙیو، اساں ایݙے ݙیوں، ہیں درس کوں کامیاب کرو، اللہ ݙوہاں جہانیں تہاکوں آباد۔ کپاہ دی موسم ہووے، تائیں تعاون کیتا کرو، گندم دی موسم وچ تعاون کیتا کرو، ماہ رمضان وچ بھائی فطرہ نہ ہوندے۔ اے بغیر آکھݨ دے، قاری غلام اصغر صاحب تہاکوں نہ آکھن، بغیر آکھݨ دے تساں نوکری کیتی کرو۔ تساں ہݨ علماء دے مسجد جیڑھی سوہݨی ہے نا، ہݨ ایک حدیث سوہݨی تے پڑھوں۔ وقت گزر ڳیا۔ امام حاکم او حدیثاں لکھن مستدرک وچ، جیڑھے امام بخاری تے امام مسلم اپݨے صحیحین وچ نہیں۔ او کتاب دا ناں ہے مستدرک۔ اے حدیث علماء یکی تو بیان کریں، حضور نے فرمایا، من اعان بطالب العلم بقلم، حوالے نال او اے ہے۔ میں ہواں نا جنگل وچ ول تاں میں مولوی بݨ تے وعظ کراں، ہݨ ݙردا ٻیٹھا یا علماء ٻیٹھا۔ اچھا بھائی، امام حاکم ایک جملہ ٻولے، ہاں ٹھا ݙتے۔ میݙا دل منیندے تہاݙا ہاں ٹھرسی۔ قیامت والے ݙیہاڑے نماز پڑھݨ والے لوگاں واسطے نبی سئیں کوثر دا پیالہ بھر تے، آب کوثر مولا علی کوں ݙیسن، فرمیسن پلاؤ۔ مولا علی نبی کنوں گھن تے پلیسی، آپاں کوں مولا علی دے ہتھوں کوثر نصیب تھیسی۔ آکھو انشاءاللہ۔ حج پڑھݨ والے کوں مولا علی کوثر دا پیالہ ݙیسی، زکوٰۃ والے کوں مولا علی ݙیسی، قربانی والے کوں مولا علی ݙیسی۔ امام حاکم فرمیندے، جیڑھا بندہ دین دی طالب علماں دی خدمت کریندے، رسول پیالے اچ کوئی نہ ݙیسی کوثر، نبی سئیں ٻک بھریسن، رسول کریم ٻک بھریسن، فرمیسن، جنہاں میݙے دین دی طالباں دی نوکری کیتی، او میݙے ٻک اچوں آ تے پی۔ مسلمانو، اے جیڑھی دین دے طالباں دی نوکری کرݨ ہے، ایویں آکھو رسول دے ٻک اچوں آپاں کوثر پیسوں۔ ہمیشہ طلباء دی عزت کیتی کرو، خدمت کیتی کرو، اللہ تہاکوں ݙوہاں جہاناں اچ رنگ لیسی۔ میݙا بھائی محمد شریف ہے، اے جیڑھا بݨیندا کھڑے ساوی پڳ والا میݙا بھرا، ایں میݙے تقریر دی موضوع ایندے اتے آ ڳئی یوسف علیہ السلام۔ جی ہاں۔ ایک کیسٹ ہے جیندے اتے حضرت یوسف علیہ السلام دا ذکر تہاکوں یاد ہوسی، اتھائیں رات پڑھیا تہاݙے نزدیک، اتھائیں پڑھیا ڳیا فضل ماڈل۔ تے اے کہیں علاقے چ پڑھیا، اݙے لاڑ دے قریب، 14 فیض۔ حضرت یوسف، نہ اے بتری پل دا پروگرام ہے تے اݙوں دا ہی ہے، اتھوں دا وی ہے، 14 فیض دا یوسف نبی دا ذکر ہے۔ اگر کہیں دوست دا دل چاہے، تقریر حضرت یوسف علیہ، میرے خیال دے مطابق حضرت یوسف علیہ السلام دا ذکر میں شروع کیتا، وجاءوا اباہم عشاء یبکون، اور یوسف اعرض عن ہذا واستغفری لذنبک انک کنت من الخاطئین۔ ہیں جا تک میں پڑھ چھوڑیا ہم، آیتاں وی، گفتگو وی، جیڑھا کجھ اللہ طاقت ݙتی میں کوشش کیتی ہم۔ اگر تہاݙا دل کرے، اے کیسٹ بھائی کتی پیسے دی ہے؟ 30 روپے دی۔ 20؟ 30۔ 30 روپے دی، اے 30 روپے دی کیسٹ ہے۔ مولوی کوں اے جیڑھا وعظ ہی سݨو تے بے شک ٹی وی اچ ݙیکھو ہی ٻیٹھے۔ اچھا، مولوی ایݙا سوہݨا کائنی شکل دا، البتہ بیان سوہݨا ہے۔ کیوں کہ اللہ فرمائے، نحن نقص علیک احسن القصص۔ امام غزالی سورت یوسف دی تفسیر لکھی ہے، اوندا ناں لکھے نے احسن القصص۔ کتاب ہے۔ یار، 20 روپے میں کیوں ݙیواں؟ اچھا، اچھا۔ ٹھیک ہے، ݙینا میں ݙینا۔ آوے، آپ ݙیو نا بابا۔ اور وہ کرے مدد۔ آؤ نے کوئی ہے۔ ہے بابا، جنہاں دے کول سی ڈی ہن، ٹیپ، اپݨا ٹی وی ہن، او اے کیسٹ ضرور گھنن، ٻالاں کوں نبی دا ذکر سݨاؤ۔ میں ایندے اچ ݙسیا جو یوسف نبی 12 سال جیل اچ نبھائے کیویں ہن اور 12 سال جیل اچ ٻہہ تے کیا کیتے۔ 1400 قیدی ہا یوسف نبی دے رلے جیل اچ۔ حضرت، جی ہاں، ایندے اچ تفصیل ہے، سورت یوسف تے سوہݨے سوہݨے ڳالھیں اللہ۔ جیڑھا اڄ پروگرام تھیندا پئے نا بھائی، ایندیاں سی ڈیاں وی بݨ ڳئن۔ 40 روپے ݙے جا۔